آگاهه ڪيون اوهان کي تنگواڻي مان سنڌ بلوچستان جي سرحدي پٽي واري علائقي ۾ هٿياربندن پاران نوجوان کي قتل ڪيو ويو آهي. ڏکوئيندڙ خبر اوهان تائين پهچايون پيا هٿياربندن نوجوان شيرباز بگٽي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو آهي. نوجوان جي قتل واري واقعي پراڻي تڪرار سبب پيش آيو آهي. علائقي واسين جو چوڻ آهي اپڊيٽ ڪيون پيا تنگواڻي مان سنڌ بلوچستان جي سرحدي پٽي واري علائقي ۾ هٿياربندن هٿان نوجوان قتل ٿي ويو آهي اوهان کي ٻڌائيندا هلون ته هٿياربندن نوجوان شير باز بگٽي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو آهي. علائقي واسين جو چوڻ آهي ته نوجوان جي قتل وارو واقعو پراڻي تڪرار سبب پيش آيو آهي. اپڊيٽس معلوم ڪنداسين تنگواڻي مان صابر بيلڪاڻي کان صابر آگاهه ڪجو. بلڪل سنڌ بلوچستان جي سرحدي پٽي باسڪيٽ پڪٽ وٽ جيڪو آهي سو موٽر سائيڪل هٿياربندن جي فائرنگ ۾ پراڻي دشمني تان نوجوان شيرباز بگٽي جيڪو آهي سو کي هٿياربندن جيڪو آهي سو ڪليشنڪوف جا بس ٽاڻي قتل ڪري ڇڏيو جڏهن اهڙي واقعي بعد جيڪي هٿياربند آهن اهي فائرنگ ڪندا فرار ٿي ويا ان بعد جيڪي ڳوٺاڻن جيڪو آهي سو لاش کڻي ڳوٺ آندو پوليس ڳوٺ پهچي ڪري لاش کي جيڪو آهي سو سرڪاري اسپتال ضروري ڪارروائي لاء جيڪو آهي سو پهچايو پوليس جو چوڻ آهي ته قاتلن جي گرفتاري جي لاء جيڪو آهي سو ڇاپا هڻون پيا جلد ڪاميابي ٿيندي جي. ٺيڪ آهي صابر وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.